سلامونه درنولونکو ستړي مشه خراتلاس هیله د چي تاسو باروغ جوړ خوشاله استي او سهار بم خوشاله او خوکه سره راپیل کړی ز خبره لکو زې د روغتیا په برخه کې تاسو پر ته حاضر شوم ستاس د روغتیا او سلامتیا په هیله باندې دوستانو نن هم پر مهم موضوع باس لرو چې د ګرمۍ په موسم کې دغه برخه البته یا دغه ناروغي یا دغه میکروب ډیر زیات پیوړی کیږي او ډیر خلک ورڅخه ناراحت وي او په دې ناروغي اخته کیږي. البته نن پر امیب خبرې کوو. خو د امیب نه وړاندې دوستان دا درته وایم چې مدرنه بورداداري هغه څه ده چې د نړۍ ګڼ شمېر هیوادونه یې تر خپل تاثیر لاندې راوستي دي او په دغه ګام کې بیا په دغه دام کې چې تر ډېره بریده پورې ګورو موږ هغه ماشومان ښځینه او نوي ځوانان په دې کې ښکیل دي او یا په دغه دام کې دوی راګیر شوي دي چې د ځان د ایستلو هڅه کوي خو نشي بریالي کیدلی. ځکه دلته اقتصاد محوره خبره هم بیا رامنځته کیږي چې ډېری کسان د اقتصاد له برخې څخه پیاوړي وي هغوی هڅه کوي چې د دوی د لاس لاندې هغه کسان وي چې هغوی مجبوره وي او د مجبوریت له کبله هر څه ته لاس اچوي او خپل هغه څه چې د دې ضرورت وي هغه پوره کوي. مدرنه بورداداري هم هغه څه ده چې په نن عصر کې په ډېری برخو کې مرواجه شوې ده. یوازې دا نه چې یو څوک واخیستل شي په مزدورۍ باندې، یوازې دا نه چې څوک واخیستل شي په غلامۍ باندې، پخوا یوازې د غلامۍ خبره وه، خو نن عصر کې چې ګورو که هره برخه ته لاړ شو یو څوک به داسې وي چې د یو مړۍ ډوډۍ ته به اړتیا لري خو د هغه د دغې اړتیا څخه به تر ډېره بریده پورې دا ګټه اخیستل کیږي چې راځه دغه یو ورځ استعمال کړه که هغه په هر ډول باندې وي که هرې برخه کې وي. اته تر دې پورې چې همدا برخه دې ته د دې باعث کیږي چې تر ډېره بریده د فاشاو یا هم د لیواتتکاري مرواجه شي او په ځینو ځایونو کې همدا خبر رامنځته شوې ده چې د ماشومانو څخه او بلخصوص د ښځینهوو څخه د جنسي تیري په باندې هم ترنه استفاده کیږي او دغه برخه په هیواد کې تر ډېره بریده د دې باید هڅه وکړو چې د دې مخه ونیسو. نو راځئ زموږ سره شي او تاسو هم موږ هم هڅه کوو چې دغه برخه پای ته ورسوو. آریانا تلویزیون، آریانا نیوز، بنیاد بایات، آریانا اف ایم په دې لټه کې دي چې دغه بده پدیده له منځه یوسي. نو زموږ سره پاتې شي او دغه پدیدې ته د پای ټکی کیږو. روغتیا برخه ده هم دوستانو لکه څنګه مې چې وړاندې ویلې چې د امیب په ناروغۍ خبرې کوو. راسره په خپرونه کې د جنسي ناروغیو تر څنګ داخله ناروغیو متخصص ډاکټر صاحب قید اگزاد په خپرونه کې دی. ډاکټر صاحب ستړي مشئ، سهار مو نیکمرغه. سلام علیکم، صبحتان بخیر. سلام هستم که صحتمند و تندرست و آرام باشین. یک رقم احساساتی هستی دیگه در بردداری مدرن که از کلک کلش شور دادی چک اونه که گیر دکتر سیم کنه خیرات باشه او بیده یک رقم که گپار زده تو مرا بیخی وارد رو تاس خب خدای مکر نرازی که خیر یکان مریض که بیادر مثل خود تو آرامی تو دمی گل صبح احساساتی میشه بیادر گل صبح شکر بخوی اگزار آرام باش چیگه پس یک رقم شروع کردی که ما بخی گفتی مال ما کدوم برده نباشه نه خدا نخواسته خدا نکنه خوب است انشاءالله شکر خدا بخیر است خدا بستی روز الله خیر میکنه از اینجا آغاز بکنم که بسیاری اشخاصی هست که ممکن امیبا نشناسا که چی هست. ما گفتم مال نگی که از اینجا از خوش شروع میکنیم که بسیاری اشخاص هست که برده داری مدن دارن کل من ای بار اگر روز انشاءالله این موضوع رو انتخاب میکنم از نگاه چی روانی اگر نباشه از نگاه طبی ای رو اثرات مثلا برده بودن در سر موضوعات روانه اگر روز خود به بحث بگیریم خوال بهم سر اصل موضوع که بس دور نشین. دوست عزیز در کشورهایی که در حال انکشاف هستن، در جایی که اقتصاد خراب است، در جایی که افراد اشخاص به امکانات صحی دسترسی ندارن و در مکانهایی که افراد اشخاص در مورد موضوعات طبی آگاهی ندارن، حفظ صحه آب در صورتی که درست مراعات نشه، حفظ صحه خوراکه درست مراعات نشه، مردم بیشتر در بینشان ترویج از استفاده استریت فوتا باشه، غذای اکثر سرک خیابانی که از برگر شروع تا به امسال همی که میاله هست نی کل مردم دو میخوره و کشمشه و میخوره امسال هم در صورتی که اینمه طور چالش ها موجود باشه انسیدنس و شیوع بعضی از امراض زیاد میکنه خدا و یکی از جمله پرازیت های معایی یک زندجان بیرونیه که در داخل بدن از طریق آب ملوث و غذای ملوث داخل میشه و امکان داره که یک سلسله چالش ها و جنجال ها را بر افراد اشخاص ایجاد کنه. او عبارت است آمیب هست. انواع و اقسام مختلف آمیب وجود داره و نوع معمول از این انتهمه به استالیوتیکاس که سبب ایجاد یک سلسله تشوشات در سیستم های مختلف بدن میشه. بیشتر تمرکزش رودای کلان است. همینجا سوال ما بود کجا بسیاری موقعیت میگیره، کدام جای تحت تاثیر میگیره؟ بسیار عالی. الکوزای سه محترم اگر یک فرد مصاب آمیب شوه، اول خوب است که در مورد لایف سایکل یا شکل بهتر مثال حیات از شما صحبت کنیم که ما چه قسم مصاب آمیب میشیم. کلانترین میزبان آمیب انسان است، انسان ملوث. هرگاهی که فرد سالم
با مواد غایطه فرد ملوث به هر طریقی که باشه. شما دیده باشین در بعض جای مثلا پرو من حیث کود استفاده میشه، در بعض جای هستم مسافه که باید بین چای فاصله چای سپتیک و چای آب باشه میدونیم مراعات شو نمیشه، در بعض جای هست که به طور مثال منگس یا مگس به طور مثال در اثر هر خوراکا و گپاو میشینه حشرات میشینه، افراد اشخاص مثلا از آب جوی استفاده میکنن از آب دریا استفاده میگی یک اسب معمول و حقیقت مثلا کار ناپذیر در جامعه مشما هستن، مردم میوه را ناشتا میگیره خام میگیره. خب به هر صورت در صورتی که شکل پوشدار اینمی پارازیت دینمی چیزا موجود بود اینا به وجود که یک نفر کات ای از پوش خود در داخل معا میکشه، وقتی که از پوش خود کشید شکل فعال خود میگیره، این شکل فعال به نام تروفوزویت میگن، به مجرد که در روده کلان رسید در روده کلان مورد بمباردمان عمله خود قرار میتوه، در سیر از این امکان داره افراد اشخاص 4 نوع دریافت کلینیکی را تجربه بکنن. نمبر اول امکان داره بعض اوقات این میکروب در وجود انسان حالت کومنزالیزم داشته باشه، یعنی به این معنی که میگه تو را مغرض ندارم، من تو را غرض نمیگیرم، خلاص در داخل روده یک نفر است بعد گون انتقال میتوه، خود فرد هیچ فایده ندارم، تمام دریافت های کلینیکی که دارد با امید میکنه از فرد پرسون میگه میگه ندارم. یک دوم بعض افراد اشخاص امکان داره که دریافت های کلینیکی به شکل خفیف پیش ایجاد شد، مثلا یگان تو دادن روده به طور مثال سالات فکر که یگان زده قبضیت باد در شکم یگان غرغر در شکم این موضوعات امکان داره تجربه کنند. در مرحله سیوم امکان داره دریافت های کلینیکی همی به شکل شدید باشد و مریضا از سالات خونی از موجودیت خون در مواد غایطه از پیچش روده از مثلا حساس بودن بطن باد بیش از حد در شکم و بعض اوقات حتی مثلا موجودیت زخم در روده یک سلسله ایجاد خراشیدگی در روده و زایر شدن خون شدید در مواد غایطه امکان داره که تجربه بکنند. اگر آمیب از طریق خون انتشار پیدا کرد بعض اوقات در واقعات نادر امکان داره که دیگر قسمت های بدن هم بدون رودا بگیره، مثلا سبب ایجاد آبسه در جگر شد و سبب ایجاد آبسه در مغز شد و سبب ایجاد آبسه در شش شد و سبب یک سر تظاهرات و مشکلات در سیستم تناسلی در مرد شد، یعنی یه واقعی به بده آمیب هست. بله ما دو تایپ آمیب داریم، دو نوع آمیب داریم، یکی آمیب میایی است یک خارج میایی، یعنی یکی آمیب است که در رودا است و یکی آمیب است که خارج از روده است، جایی که مثلا در خارج از روده آمیب رو بیشتر معوف میکنه همی جگر است، همی مغز است، همی گرده است، همی شش است و همی سیستم تناسلی است و در روده ها که میباشه بیشترین مثلا مشکلات را در روده بزرگ پیش یک فرد ایجاد میکنه. بله دکتر صاحب، کسانی هستن که میگم ما خوب صحیح هر چیز مراد میکن، حفظ صحه را به هر نگاهی که بوبی مراد میکن، اما بازم دامی بخت چی میشه بله یا می پیدا میکنه در این موضوع یک عقیده باطل وجود داره و بعض اوقات اکثر افراد اشخاص که هستن مثلا در این موضوع خود بازی میتن، مثلا چه رقم صحه مراد میکنی، خب ترکاری چه رقم مثلا استفاده میکنی، یعنی مثلا گندنه گشنیز فکر کوک هر چیز دیگه که هست چه قسم استفاده میکنی، میگن اینا در کلور میشوی در پتاس میشوی، کلانترین معیار که می خوناس هم نیست، بله نمک میشوین در نمک میشوین پتاس میکن میشوین کلور سیست آمیب تا وقتی که یک چیز یخ نزنه یا بیشتر از 50 درجه سانتیگراد به طرم سال حرارت نبینه در اون مرده چیزا پاک نمیشه، یعنی جاگزین چیزی که بود و جاست. بله و در پلی از او کلورینیشن، یعنی دیدی که در بعض مثلا جایا که هست به خاطر که آب پاک شد کلور میپرتن، کلور امکان داره که بعض به طرم سال باکتریا و بعض پارازیت های دیگه و بعض آلودگی های آب را پاک بکنه ولی در سر آمیب تاثیر نداره. پس به می خاطر افضل صحه از اساس که خوب نبود اینطور مثلا فردی فرا تنها برای یک فرد بسنده و کافی نیست. بله امی خودت گفتی گندنه، بسیاری اشخاص که در کابل میبینی به خصوص در بسیاری فامیلا باز اشک بسیار مرواج است. بله او اشک خودت که در پینجا گفتی اشک اگر گرم هم شوه قدر چی نمیمانه به خاطر که یک جوش بخوره در دو جوش یک جوش بخوره اون درجه حرارت نمیبینه، نه او جره هیچ حرارت نمیبینه گندنه هم تو زنده سنده یا مثلا نمی فکر که کمی بولونی ویگا پای آرام که پخته میکنه، نه اونم حرارت که بغ در تاوا مفته اونم رو تنها خمیر میبینه. بله او داخل کسته به او درجه حرارت نمیرسه. پس به این خاطر اگر شکل پوشدار آمیب نینمی گندنه و بتر و سال سایت ترکاری و گپاوی ها موجود باشه اون هست وقتی که مثلا در داخل رفت جشن اونجا میپرتد. دکتر سیب یک گپی که بسیار جالب است، بعضی اوقات میبینم کسانی که سر کراچی بعضی چیزها را میگیره، مثلا میوه یا لوبالو گلاس و چیزها را میگیره، میگه میخورم باز میگیره دادان میکنه اونجا یک کم شورش میتا باز دور از روی تا توف میکنه او را میخوره، آیا دمی و آدم انتقال میشه؟ ای دوست عزیز ها که یک حقیقت های هست که در جامعه هست، حالا ما اگر تر خدا بتراشیم که ما این کارا نمیکنیم اون کارا نمیکنیم، یعنی اصل جامعه است، همه تو مفکوره های نمیره قم از ابتدا هست. یکی از نقاطی که مثلا در حفظ الصحه آمیب مراعات از فقهای ما باید بگویم و در نقوقای این نقاط کلش بله در وقایع است قبل از مثلا رفتن به سر دسترخوان دوستا با
یک سانیتایزر صحیح شسته شود، یک چیز معقم کننده. صابونه ببینید که مثلا در یک جا 500 نفر از استفاده میکنه بسنده نیست. به طور مثال در پلی از او بعد از رفع حاجت باید دستا قفل زده شود. در ضمن از او در صورت که یک فرد منتن است در جایی که مربوط پروسس غذاست باید کار نکنه. مثلا یک نفر آگامی بدارد شب بود آشپزخانه باید کار نکنه. در ضمن از او ترکاری و میوه که دانه دانه باید شسته شود را باید متوجه باشیم. کلا کس طور دیدی که انگور دانه دانه تو خوب سای بشو یا باز بیادر بیاری. زمان یک خورش از در او داخلش میکنه پس بیادر میخوریش. یا آلو بالو یا هر گپ دیگه که دانه دانه کی آلو بالو را میشه. خود اگر اوتا میکنن میکشنش. یا اگر یک تا برگ گشنی جبی. یکان نفر از افراد هم میکنه. دویز یک رفیق ماز در مینه خانه میگه ما بیادر بزرگوار تمام میواره کتی مایی زرفشویی میشویم. یا هم خود منطق نداره بیادر تو مواد که میویر مثلا در اون میپرتی رو دل درون میشورانه. یا منطق نداره. فقط حفظ الصحه مراعات شو بیشتر کوشش شو که از میوه و ترکاری پوست دار. یعنی مثلا بادرنگ کاو مولی سرخه که نیا که پوست میشه مشکل نداره. یا مثلا میوایی که پوست میشه از استفاده شود درست یک ذره بزرسه خود مراد کنیم. در صورتی که مثلا تو دادن روده غیصالات مثلا قبضیت معنیت خون آمدن در مواد غایت عباد شکمی موضوعات پیران پیدا میشه به دکتر مراجعه کنیم که تداوی شد. والله بسم الله الله اکبر. تشکر بسیار زد سلام باشد. سلام باشد. بسیار باز برده داری مدر نمروز کلیم مانده. امروز مانده در فکر. اشتدادی از اول شروع کرد. بدهش دیگه مرواج از بسیار البته گفت اصلا این احساسات به مقضی ارزان قیمت بود مقضی که از چیزی نبود بخیر باشه دوستان لطفا هم دیر رضایت برن چرا سره خبرونه متردد ما تمین را سره وکړه د ملارونو د میورسته خبرونه پاتې برخه هم ایروی زموږ سره پاتې شي.